ارد اوصل سلام يا وخصوصي بس لابو الجود. بصفحة اساطير الفن قالوا لي هو الموجود. صفحة اساطير الفن عندي احلى المصورين. ابو الجود المعلم وخصوصي بس لابو الزين. اريد ابعث سلامي انسان الشاعر مقصود. ما هو للناس العفنه وخصوصي بس لابو الجود. صفحة اساطير الفن نبعث حكي نريد ردود. معلم التصوير الاول ابو الزين ولو مشهود. هذا الطرب يلبقلي واسأل كل من رافقني. ابن العايد شاعرنا من جديد ويكتب لي. هذا الطرب يلبقلي واسأل كل من رافقني. ابن العايد شاعرنا من جديد ويكتب لي.